اللهم صل وسلم وبارك وأنعم على عبدك المصطفى ونبيك المرتضى محمد وعلى آله وأصحابه ومن سار على دربه واقتفى أثره ونهج نهجه إلى يوم الدين. أما بعد، فيا أيها المسلمون، أوصيكم ونفسي بتقوى الله تعالى والاستعداد للدار الآخرة، فإن اليوم عمل ولا حساب، وغدا حساب ولا عمل، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. من أخطر ما حل بالقلوب من الأمراض وأسوأها هو داء الغفلة الذي ترك الناس يؤثرون الحياة الدنيا على الآخرة، ويكون همهم وغمهم جمع الحطام والمنافسة على فتات الدنيا. قال تعالى: اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور. وصف الدنيا في هذه الآية ب6 أوصاف: أنها لعب، فكثير من أجزاء حياتنا هي اللعب، لعب مع الزملاء، لعب مع الأطفال، لعب مع الزوجات، ثم لهو وغفلة، ثم تكاثر في الأموال، مال فلان أكثر من فلان، فلان أغنى من فلان، فلان قد تقدم على زملائه فبنى عمائر وقصورا وملك سيارات فارهة. طيب ماذا كسب لآخرته؟ لعب ولهو وزينة، زخرف في البيوت، زخرف في السيارات، زخرف في كل أجزاء الحياة، وإن كل ذلك لما متاع الحياة الدنيا. وتفاخر في الأنساب، نسبي أعلى من نسبك وقبيلتي أشرف من قبيلتك، نحن بنو فلان وبنو علان. ألستم أنتم من البشر؟ ألم تخلقوا من ماء مهين؟ كيف كنتم أشرف من غيركم؟ ما معيار الشرف عندكم؟ وتفاخر وتكاثر. ثم أخيرا قال: وما الحياة الدنيا إلا متاع الغرور. غرت الكثيرين وخدعتهم وظنوا أنهم فيها مخلدون، يحسب أن ماله أخلده، كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة، نار الله الموقدة التي تطلع على الأفئدة. لم ينج من هذا إلا الأيقاظ من عباد الله الذين عرفوا أنهم في لحظة قصيرة وعما قليل سيغادرونها، وأن البقاء هناك وليس هنا. ولذلك قال النبي صلى الله عليه وآله وسلم: ما لي وللدنيا إنما أنا كراكب استظل تحت شجرة ثم ذهب وتركها. إن لله عبادا فطنا طلقوا الدنيا وخافوا الفتنا، سكنوا فيها فلما علموا أنها ليست لحي وطنا جعلوها لجة واتخذوا صالح الأعمال فيها سفنا. أخذوا الزاد للدار الآخرة، أسهروا ليلهم قياما، تتجافى جنوبهم عن المضاجع، يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون.
وأظمأوا نهارهم صياما فمنعوا نفوسهم من أن ترتع في ملذاتها وشهواتها إلا بقدر الحاجة، أخذا بوصية النبي صلى الله عليه وسلم: بحسب ابن آدم لقيمات يقمن صلبه، فإن كان لا بد فثلث لطعامه وثلث لشرابه وثلث لنفسه. أهل الله وأولياؤه تسابقوا في أعمال الآخرة، فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات. والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم، ثلة من الأولين وقليل من الآخرين. هذا هو ميدان السباق الحقيقي، وهذا هو ميدان التنافس النافع الذي تبقى منفعته أبد الدهر، وفي ذلك فليتنافس المتنافسون. أما هذه الدنيا فيعيش فيها القوي والضعيف والغني والفقير والمشهور والخامل، ومن عظمه الناس ومن أهانوه. ولكن الميزان عند الله تبارك وتعالى عندما يأتي الرجل العظيم السمين لا يزن عند الله جناح بعوضة. وعندما تعرض الأعمال فيقول من أحسن العمل: هاؤم اقرءوا كتابيه إني ظننت أني ملاق حسابيه، فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية. وعندما يقول المسيء: يا ليتني لم أوت كتابيه ولم أدر ما حسابيه، يا ليتها كانت القاضية، ما أغنى عني ماليه، هلك عني سلطانيه. أين المال وأين الجمال وأين السلطان وأين العزة وأين الكرم وأين القبيلة التي تنتمي إليها وتعتز، وأين الفخر والخيلاء؟ كل ذلك قد ذهب. ما أغنى عني ماليه، هلك عني سلطانيه. بينما هو يقول ذلك يأمر الله ملائكته الكرام أن خذوه فغلوه ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه. لماذا يا رب؟ إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين، فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون. فاعلموا أننا في مفترق طريق، واعلموا أننا في أيام سريعة الزوال قليلة البقاء، لكن أثرها دائم لا يزول. أنت تدخل الجنة بما تعمله في هذه الأيام القليلة. أولم نعمركم ما يتذكر فيه من تذكر وجاءكم النذير، وتدخل النار والعياذ بالله بما تعمله في هذه الأيام القليلة. هذه أيام عجيبة، ورب العالمين أتى بنا إلى هذه الدار ليختبرنا: ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون. فهل أخذنا من زاد؟ وهل استعددنا للوقوف بين يدي رب العباد؟ أين المفر؟ كلا لا وزر، إلى ربك يومئذ المستقر. أقول ما تسمعون وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم والبر الكريم. لنا في كل أسبوع يحل بساحنا عيد، به لقلوبنا فرح وللأرواح تجديد. الحمد لله رب العالمين، حمدا كثيرا طيبا مباركا فيه ملء السماوات وملء الأرض وملء ما شاء من شيء بعد. وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. ውድ ወንድሞችና እህቶች፣ የሰው ልጅ ከሚያዝባቸው ክፉ በሽታዎች መካከል አንዱና እጅግ አደገኛው ገፍላ የሚባል በሽታ ነው። ገፍላ ማለት ዝንጉነት ማለት ነው። አንተን የሚፈልግ ወደ አንተ እየመጣ ያለ አንድ ከባድ ነገር አለ።
አንተ ደግሞ ያንን ነገር ቁብ የለህም እፊታችን መውት አለ ከመውቱ ጀርባ ደግሞ ቀብር አለ ከሞቀ ቤታችን ከደመቀ ጎጆአችን አውጥቶ ለብቻ ከላይ አፈር ከታች አፈር ተጭኖ የምንቀመጥበት እዚያ ደግሞ ጥያቄ አለ ከዚያ ጀርባ ቂያማ አለ ሒሳብ አለ ሲራጥ አለ ሚዛን አለ ጀነት አለ ጀሃነም አለ ይሄ ሁሉ ነገር የሚጠብቀው ሰው መዘንጋት አይዞህ አንተ ምንም የለብህ የተባለ ይመስል የአኺራን ጉዳይ ችላ ማለትና ዱንያ ላይ ብቻ መሽቀዳደም ክፉኛ በሽታ የተጠናወተው ሰው የሚያደርገው ነው ያ أيها الإنسان ما غرك بربك الكريم إلى الله ምንድነው አንተን ግብዝ ተላላ ያደረገህ ለምንድነው ይሄን ያክል ጭልጥ ያለ እንቅልፍ ውስጥ የገባኸው ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك يا تاللچنما دنيا تالላለች በውበቷ ታታልላለች በስበቷ ታታልላለች አዎ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደነገሩን አላ ኢንማ الدنيا حلوة خضرة ጣፋጭ አረንጓዴ ናት ሲቀምሷት ትጥማለች ሲያዩት ደግሞ ታማልላለች وإن الله مستخلفكم فيها فناظر كيف تعملون الله በሷ ላይ እናንተን ተኪያችሁና ምን እንደምትሰሩ ተመልካች ነው ይላል ተተካኪዎች አርጎን ትውልድን እየተካ ቀጥሏል ከአላህ ትዝብት ስር ነው ያለነው ቅድሚያ አብዛኞቻችን ኢላ من رحم الله ለሷ ሰጥተናል بل تؤثرون الحياة الدنيا ይልቁንም እናንተ የዱንያን ህይወት ታበልጣላችሁ والآخرة خير وأبقى آخرة በላጭና ይበልጥ ቋሚና ዘላቂ ሆና ያለች ተዘናጋላችሁ ቅድሚያ ተሰጣጣላችሁ فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى በአንድ አንቀጽ ላይ ዱንያን በስድስት መገለጫ ገለጣት إنما الحياة الدنيا لعب ጨዋታ ነው አለ ጨዋታ እንግዲህ ይሄው ዓለምን አስክሮታል ታዩታላችሁ አይደል ሶላት እየቀረ ነው ሰው ሌሎች ሰዎች ሲጫወቱ ለመመልከት እኮ ነው አንተ ሶላት እያሰለፍክ ያለ الله أكبر እየተባለ هذا اللعب هل هو أكبر لعب ከዚያ በህይወታችን አብዛኛው ጨዋታ ልጅ ጋር ጨዋታ ባለቤት ጋር ጨዋታ ጓደኛ ጋር ጨዋታ ሞባይል ራሱ ፕሌይ ነው لعب ወላሁ መዘናጋት መታለል ነው ከዛስ ወዚና ብልጭልጭ ዴኮሬሽን ሁሉ ነገራችን ወተፋኹር ፉከራ ደግሞ አለ አንዱ ላይ የማን መሰልኩ የገሌ እኮ ነኝ እነገሌ ዘር ነኝ የኛ ጎሳ እንዲህ ነው ያንተ ጎሳ ካፈር አልተፈጠረም ከፍቶት ጠብታ አልተፈጠረም አንተስ ألم نخلقكم من ماء مهين فجعلناه في قرار مكين كم يتسيفوا هل فترناكم منه إيه قرات كم متى تفاخر بهبت بزات تكاثر مليون علماء يفسروا አንደኛው የሀብት ብዛት ውድድር ነው ያው ዓለማችን በዚህ ሰክራለች ግለሰቦችም ሁሌ የሚጠቀሙትን ያህል ሳይሆን ከሌላው የሚበልጡበትን ነው የሚፈልጉት ገሌማ ሄዷል እኮ የትና የት አትስራ አይደለም ግን ግባ አደረካት ሌላው ደግሞ ተካሱር በዘር ብዛት ፎክረው حتى زرتم المقابر ይላል زرتم المقابر ቀብር እስከቦኛችሁ ማለት ምንድነው አንደኛው የሞተው ያለውን ሰው ቆጥራችሁ ዝናውርታችሁ አልበቃችሁ ስል እንደገና ወደ መቃብር ሄዳችሁ ነገሌ ብላችሁ በአምዋት መፎከር ጀመራችሁ
أنا ابن فلان طيب من يهون ويدمو حتى متم ودخلتم القبر موتاتشو قبر اسكا قباتشو مال لعب ولهو وزينة وتفاخر بينكم فمكاكلاتشو الله فككر وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته كذا ما ترش علي وما الحياة الدنيا إلا متاع الغرور الدنيا هيوت يمتاليا اقا بچانات زلاقي አይደለች الدنيا مال من لا مال له ودار من لا دار له ولها يجمع من لا عقل له አገር የሌለው ሰው አገር አዎ የካፊር አገር ናት ሀብት የሌለው ሰው ሀብት ናት እሷኑ ብቻ የሚያሳድድ አኺራን የሚዘነጋ አቅል የሌለው ሰው ነው ነገን የማያስብ ጤነኛ አእምሮ የሌለው ነው هكذا هي ስለዚህ ይሄ ገፍላ ሊወገድ ይገባል ብንንል ይገባል ቀብር ስንገባ አይደለም መባነን ያለብን አሁን ምን ስንቅስ ምን ይዘናል የተመቻቸ ፍራሻችን ላይ ተኝተን ጭልጥ ብለን እንኳን ሌት መነሳት እንኳን ቀርቶ ፈጅር እንኳን የሚያንገዳግደን የሚያዳግተን ሆነን በዚህ መልኩ ነው አኺራ የአላህ ወዳጆች ተተጃፋ ጁኑብሁም ነው ያለው ጎኖቻቸው ይርቃሉ ከመኝታ እረፍት ነስቷቸዋል እንቅልፍ አሳጥቷቸዋል እንዴት ታረገን ይሆን ጌታዬ ብለው በጉጉትና በፍርሃት ለመለመን يدعون ربهم خوفا وطمعا رسول الله صلى الله عليه وسلم ራሳቸው أبزحني أقول لكم إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك بزي هونيتا نبر ميا سالفوت من جنك عجو ياوك جنك اندلو جنك اندلو آخرة أساس سباجو غزور الجم هونون أوقوت لذينو يا نبي صلى الله عليه وسلم صحابة ولن تناجون لا الله يسدود دنيا جوم لا يسنف عدلو آخراتهم لاي كزيا يبلت تغوحان ናቸው ዱንያን ለአኺራ ስንቅ ነው የሚያደርጓት ወደዛ ያለፈው ነው የኛ ነው የሚሉት እዚህ የተጠራቀመው ሳይሆን ማለት ነው ይሄ ሁላችንም ከራሴ ጀምሮ ራሳችንን ማስታወስ የሚገባን አይነ ዛት የታለ ስንቁ ቀጠሮ ደርሷል አብሽር ሩቅ አይደለም انهم يرونه بعيدا ونراه قريبا بل الله سبحانه وتعالى قرب اقترب للناس حسابه حساب የሚደረጉበት ጊዜ ቀረበ وهم في غفله እነሱ ግን በእንቅልፍ ውስጥ ናቸው በመዘናጋት ውስጥ ናቸው ስለዚህ አላህን ፈርተን ልባችን የአላህ ቃል ሲነገር ደንገጥ የአኺራ ጉዳይ ሲወራ ሰበር ማለት ይገባታል አካላችን የአላህ ስም ሲወራ መለስለስና መታዘዝ መቻል አለበት ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ألم يعني للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق كذي بلت من مكاكره نجر الله الأمر جد نجرو مرنو متبك النجار تنكر على سلونا لزع نجر تنكر بلن لآخرات جنتات كان مقوم على اللبن هيدو على الدنيا هي عندنا داتشن نقدو على الكون تنش نبرج الصوم من الباث كلفتش يكرج من تنسنو أبزحنيو